ڇڏبو به ڪونه ني. ها ٻيو پٽ ڇا نه آهي ٻڌاء. ريل چپس به ڪونه ريل چپس به گهرائي. صحيح. ۽ ڪوڪا ڪولا بوتل به. ها اها به ختم ٿي وئي آهي. واه واه واه. سيٺ السلام عليڪم. سائين وعليڪم السلام سائين ڪهڙا حال اٿو؟ خوش آهيو؟ خوش آهيو؟ سائين خوش آهيو خير آ طبيعت صحيح آ خوش لڳا پيا آهيو خير آ طبيعت صحيح آ. دعائون دعائون توهان توهان ٻڌايو خير آ طبيعت صحيح الله خير ڪيو آ جي حڪم ڪيو الائي ڪهڙو ڪم ٿيو آ. رمضان شريف اچڻ وارو آ. جي بسم الله بسم الله سائين اهو بلڪل اچي پيو ڀلارو مهينو آ. ڀلارو مهينو آ سائين توهان روزا ته رکندا هوندؤ نه. الحمدلله بلڪل 30 ئي روزا رکون پيا. 30 روزا رکندا ماشاءالله پوء ته توهان سائين نماز به پڙهندا هوندؤ. بلڪل نماز کان سوا بابا روزا ڪهڙا. روزو ته پنجين وقت نماز. پوء ته توهان تراويح به پڙهندا هوندؤ. ها تراويح به. تراويح به پڙهندا آهيو. ها تراويح به. ماشاءالله سٺي ڳالهه آ سڪندر ههڙا ماڻهو سائين الله سائين ههڙا ماڻهو پيدا ڪري. توهان حڪم ڪيو توهان کي ڇا کپي. بس اسان به توهان کي ٻڌايون ٿا. سر توهان زڪوات به ڏيندا هوندؤ. بلڪل زڪوات به ڏيندا آهيون. واه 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 زڪوات به ڏيندو آ. لٽا ڪپڙا به ڏيندا هوندؤ. بلڪل لٽا ڪپڙا به ڏيندا آهيون. ها نه بابا. ها خيرات ڪڍندا آهيون بابا. خيرات ڪڍندا آهيو نه. پر ٻڌو اهو ڪپڙا توهان سادا ڇو ڏيندا آهيو. ائين نه ڪيو نه پهرين ڌوپ کان پوء ائين ريڙهو ڪپڙا ٿي ٿا وڃن ڪو اچو ڪپڙو ڏيو نه زڪوات ۾. بابا هي جيڪو آهي ڏيون ٿا پيا واٽل آهي جي. اڳئين چڪر ۾ ڏنا آهن ته ڦاٽي پيا. ڦاٽي پيا اسان کي سڃاڻيندو. مان توهان کي ته ڪونه ٿو سڃاڻيان. او اڳلي سال توهان اسان کي زڪوات به ڏني هئي ۽ ڪپڙا به ڏنا هئا ۽ ٻيو يري بوتلون بوتلون به ڏنيون هئا ٿڌو شربت وغيره ته رمضان شريف آ. نه بابا مان ته ڏيندو آهيان مسڪينن غريبن کي انڌن کي. ها نه با. ها ته سڄا آهيو ماشاء الله پر. سڄو هي آهي پر منهنجي هڪڙي ڄنگهه معذور اٿئي. منڊن کي ته ڏيندا آهيو نه ڀاء. بلڪل ڏيندا آهيون پر اهو ٻڌايو ته سائين هاڻي توهان کي ڪهڙو پيٽ ۾ سور آ. هاڻي سڪندر هي اهو اٿئي جيڪي ڳالهه ڪئي مان نه اڳلي سال مون کي سولر پليٽ جو پکو به ڏنئي رمضان شريف جي ڪري. اڇا. ها ۽ پليٽ الڳ ڏنئي. بينٽري الڳ وٺي وٺ سخي ماڻهو اٿئي ڀاء. اهو سيٺا جهڙي ڳالهه ڪئي اٿئي. جنهن جي مان ڳالهه کي صفا بهترين الله. تون هاڻي منهنجي نالي به چوين ٿو. ڀڄي توکي وٺي ڇو آيو آهيان تڪڙ ڇو ٿو ڪرين. هل صحيح آ ٺيڪ آ. توهان جي طبيعت اسان کي ڏاڍي وڻندي آ الله. کلڻو اٿئي ڀاء کلڻو اٿئي سيٺ. اها ته سٺي ڳالهه آ پر ڳالهه اها ئي آ مون کي ٻڌايو ته توهان کي پيٽ ۾ سور آهي ڇا جو سڄا آهيو ٻڌايو بابا مان ڏيندو آهيان غريبن کي يتيمن کي. پوء سنڌو هجي. ٻانهون ٿو ٻڌائين، اسان ٻنهين کي غريب سمجهي، انڌو سمجهي، منڊو سمجهي، ڪل خيريات، ڪل زڪايت، ڪل لٽا ڪپڙا اسان هن رمضان شريف جي عيد جي ڏينهن توکي دعائون ڏينداسين. واه الله دعا مان گهڻي ڏيندوسانء. فون به اچي ٿي پئي پر اهو آهي انڌن کي چيو هي آيا آهن سڄا. ٻيو ٻڌ، هڪڙو جملو ڏاڍو تڪليف جوڳو ٻڌڻ ۾ آيو اٿئي. توهان کي کپي نه اهو. توهان چئي پيو موٽي ٿا اچون اسان. نه نه توهان کي ڏيان ٿو. موٽي ٿا اچون. موٽي ٿا اچون. دعا توهان کي موٽي ٿا اچون. ائين نه چئو. موٽي ٿا اچون. موٽي ٿا اچون. توهان.